ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 12-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداش، ھەپتىگە جۈمە. مۇبارەك جۈمە كۈنى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ۋەزىيىتىمىز دەيمىز. ئەمدى ھېسابتا بىر يېڭى پىكىر دەيلى. ئەمدى قانداق سىيە دېسىڭىز، بۇنىڭدىن 2 يىل بۇرۇن ياكى 1 يىللاردا، 1.5 يىللار ئىلگىرى روسىيە فېدېراتسىيەسى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا 2-ئايدا تاجاۋۇز قىلىپ كىردى. ئالدىمىزدا 2-ئايغا 2 يىل بولىدىكەن. شۇ ۋاقىتتىكى مەقسەت، مۇددىئا نېمە ئىدى دېسىڭىز، بىرىنچىسى، ناتو روسىيەنىڭ بوسۇغىسىغا يېقىنلاپ كەلدى، ئۇكرائىنا كېتىدۇ. ئىككىنچىسى، ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدۇ. ئۇ ۋاقتىدا روسىيەگە ياشاش ماكانى تارىيىپ كېتىدۇ دېگەندەك گەپلەر. ھازىرغىچە قارىسىڭىز، روسىيە فېدېراتسىيىسى، مەسىلەن، فىنلاندىيە، بېقىنىدىكى فىنلاندىيە، چېگراداش فىنلاندىيە ناتوغا كىرىپ بولدى، ئارتۇقچە داۋراڭ قىلمىدى ياكى تېرە تاراقشىتمىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بېقىندىكى چېگراداش دۆلەت شىۋېتسىيەمۇ ناتوغا كىرىپ بولدى. بۇ توغرىدا روسىيە فېدېراتسىيىسى يەنە تېرە تاراقشىتمىدى، سەكرىمىدى. نېمىشقا ئۇكرائىنا ياكى ناتوغا ياكى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدىغان بولسا، روسىيە سەكرەيدۇ؟ مۇشۇ توغرىدا مۇشۇ سوئالنى قويۇپ، مەن بۇنىڭغا جاۋاب تاپالمىدىم، ۋەتەنداش. روسىيە ئاشۇنداق كىرە، كىرمەيدۇ دېگەن سۆز بىلەن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى. ھازىرغىچە 2-ئاي كەلسە 2 يىل بولىدۇ. مۇشۇ ئارىلىقتا يېقىندا سىلەرگە سۆزلىگەن لېكسىيەلەرنى تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. تۇيۇقسىز ھازىر خەلقئارا ياردەمدىن ئايرىلىپ قېلىشقا تاس-تاماس قالدى. ئەمدى بۇ قېتىم ئامېرىكا دۆلەت مەجلىسى دۆلەت مۇداپىئەسىگە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. 900 مىليارد دوللار، تامام دېگۈدەك 1 تىرىليون دوللارغا يېقىن. بۇنىڭ ئىچىدە تۈنۈگۈن سۆزلىدۇق. ئاساسلىقى تەيۋەن بوغۇزى، ئۇكرائىنا، ئاندىن روسىيە، نېمە، ئاندىن جۇڭگونىڭ تاجاۋۇزىغا تاقابىل تۇرۇش ياكى كېڭەيمىچىلىكىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن بۇ پۇل شۇنىڭ خەجلىنىدۇ، دېدى. بۇنىڭدىن ئەمدى ئۇكرائىنانىڭ ياردەمسىز قالمايدىغانلىقى ئاشكارا بولدى. ئەمدى بۈگۈن سىلەرگە دەيدىغىنىمىز، مەسىلەن، ئۇكرائىنا ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ غەلىبىسى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ دوستى ھالقىلىق پەيتتە ھوقۇقىدىن ۋاز كەچتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ باشلانغان خەۋەر قانداق خەۋەر؟ ياۋروپا ئىتتىپاقىدا يىغىن ئېچىلدى، مۇھاكىمە يولغا قويۇلدى. مەسىلەن، ئۇكرائىنانى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشكە مەسلىھەتلىشىش دەۋرى باشلاندى، كۈنى باشلاندى. مۇشۇ سۆزنى، مۇشۇ مەسلىھەتلىشىشنى ئاۋازغا قويۇپ، ئاۋازدىن ئۆتتى. ئەمدى بۇ يەردە بىرلا روسىيەنىڭ دوستى، قايسى دوستى؟ ۋېنگرىيە، ئوربان. ۋېنگرىيەنىڭ ۋەزىرى ئوربان دېگەن بۇ كېلىشىم، بۇ مەسلىھەتلىشىش يىغىنىنىڭ، يەنى ئۇكرائىنانى ياۋروپا ئىتتىپاقىغا ئېلىپ كىرىش توغرىسىدىكى مۇھاكىمە مەسلىھەتلىشىش يىغىنىنىڭ ئېچىلىشىنى ماقۇللاش جەريانىغا قاتناشمىدى، ئادەم قارشى تۇردى، بېلەت تاشلايدىغان ۋاقىتتا زالدىن چىقىپ كەتتى. ئۇ ئادەمنىڭ گېپى نېمە ئىكەن دېسىڭىز، ئۇكرائىنا تېخى ئۇرۇشنىڭ ئىچىدە. ئۇكرائىنانىڭ تېررىتورىيەسى مەسىلىسى ھەل بولمىدى. بىراق ھازىر ياۋروپا ئىتتىپاقى بۇ تەستىقنى سالدى، تەستىقلىدى. بىرلا ئۇكرائىنا ئەمەس، مولداۋىيەمۇ ئوخشاشلا. ئۇكرائىناغا ئوخشاشلا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدىغان ۋە بۇنى مۇھاكىمىگە، مەسلىھەتكە قويىدىغان بولدى. ئاندىن ئۈچىنچى بولۇپ گرۇزىيە. گرۇزىيە نامزاتلىققا قويۇلدى. مانا. كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال دەيدۇ ئۇيغۇرلارچۇ. كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال. سەن بىر ئۇكرائىنانىڭ ناتوغا كىرىشىنى ۋە ياكى ياۋروپا ئىتتىپاقىغا كىرىشىنى ئاساس قىلىپ ۋە ياكى شۇنىڭغا تەرسالە قىلىپ، 2 يىل بولدى سەن ئۇكرائىنا ئۇرۇشىنى قىلىۋاتىسەن، روسىيە. بۈگۈن ئەمدى مولداۋىيەمۇ كەتتى، گرۇزىيە نامزات بولدى، ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىدىغان بولدى. بۇ توغرىدا ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىي نېمە دېدى؟ بۇ ئۇكرائىنا خەلقىنىڭ، ئۇكرائىنا دۆلىتىنىڭ غەلىبىسى. شۇنداقلا ياۋروپا ئىتتىپاقىنىڭ غەلىبىسى. ئاندىن ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋان دېر لايېن خانىم نېمە دېدى؟ بۇ دەقىقە دېدى. يەنى ئىستراتېگىيەلىك غەلىبە قىلغان بۇ دەقىقە ياۋروپا تارىخىغا ئويۇپ يېزىلىدىغان دەقىقىلەردۇر. دېمەك، بۇ يەردە تارىختىن بىر نېمە بار، نېمە مۇناسىۋەت بار، بۇنى چوڭقۇر چۈشىنەلمەيمىز. بولۇپمۇ ئۇكرائىنا بىلەن گېرمانىيەنىڭ مۇناسىۋىتى پەۋقۇلئاددە مۇناسىۋەت، ۋەتەنداش. پەۋقۇلئاددە مۇناسىۋەت. ئەينى چاغدا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى مەزگىلىدە ئودۇردا باھار ماۋزۇلۇق بىر كىتاب شۇ ۋاقىتتا ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىپ روسىيەدىن كىرگەن ۋاقىتلار. گەپنى ئېيتساق، بىز 20-ئەسىرنىڭ 60-يىللىرىغىچە ئوقۇيدىغان كىتابنىڭ ھەممىسى شۇ ۋاقىتتىكى سابىق سوۋېتلەردىن كېلەتتى. بىز ئوقۇغۇدەك كىتاب يوق ئىدى، ۋەتەنداش. بالا چاغلىرىمىزدا ھەممە كىتاب روسىيەدىن تاشكەنتتە نەشر قىلىنغان، ئالمۇتىدا ئۇيغۇر تىلىدا نەشر قىلىنغان كىتابلار كىرەتتى. ئودۇردا باھاردا ئۇرۇش غەلىبە قىلدى دەيلى، شۇ ۋاقىتتىكى سوۋېتلار ئىتتىپاقىنىڭ گېرمانغا قارشى ئۇرۇشى غەلىبە قىلدى دەيلى. پويىز. مەسىلەن، ئەسىرگە چۈشكەن گېرمانلارنى پويىز ئارقىلىق گېرمانىيەگە يولغا سالىدىغان ۋاقىتتا، بىر پويىز بېكىتىدە كەلگەندە، ئەمدى ئەسىرگە چۈشكەنلەرمۇ چۈشەمدۇ، چىقامدۇ دېگەندەك مۇشۇنداق پويىز بېكىتىگە كەلگەندە، ئۇكرائىنلارنىڭ ئوغۇل-قىز يىگىتلىرى پەتنۇسقا، لېگەنگە، كولباسا دېگەندەك، قىمىز دېگەندەك، سېرىق ماي دېگەندەك، ئانىڭدىن كېيىن ئاشۇنداق يېمەك-ئىچمەكلەرنى ھەممىسىنى پەتنۇسقا، لېگەنگە ئېلىپ، ھېلىقى تەسلىم بولۇپ، ئۆز يۇرتىغا كېتىۋاتقان گېرمان ئەسكەرلىرىگە شۇنداق دېگەن: سەن بىزنىڭ قولىمىزدىن بۇ نەرسىنى تىنچلىق بىلەن، دوستلۇق بىلەن ئالالايسەن، ئۇرۇش بىلەن ئالالمايسەن، دېگەن. ئاشۇ يېمەك-ئىچمەكنى سوۋغا قىلغان گېرمانىيەگە، گېرمانىيە سولداتلىرىغا. ئۇ ۋاقتىدىكى ئۇرۇش ئۇكرائىنادا دەھشەتلىك بولدى، بۇ ئۇرۇش دەيلى. شۇنداقتا قانداقتۇ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشنىڭ جەريانىدا ئېيتسىڭىز، بىر پەۋقۇلئاددە ئالاھىدىلىك بار. شۇ، مېنىڭ دېمەكچى بولغىنىم، گېرمانلار بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا نېمە رىشتە يا يېقىنچىلىق بار، نېمە غەيرىي رىشتە ياكى يىراقلىق بار، بۇنى مەن ھازىر بىرنېمە دەپ بېرەلمەيمەن. شۇنداق بىر تەرىپى بار. بۈگۈن مانا ئەمدى ياۋروپا ئىتتىپاقى، ياۋروپا ئىتتىپاقىدا ھازىر گەۋدىلىك، مەرتىۋىلىك ئورۇندىكى دۆلەت بىر گېرمانىيەغۇ. ھازىر ئۇكرائىنانى بۇنىڭغا ئېلىپ كىرىدىغان، ياۋروپا ئىتتىپاقىغا ئېلىپ كىرىدىغان بولدى. بۇ توغرىدا ئامېرىكا تەرەپتىن ھازىرغىچە بىرەر ئىنكاس يوق. مەسىلەن، بۇنىڭغا مۇناسىۋەتلىك ئامېرىكا ئاخبارات تورلىرىدا ياكى گېرمانىيە مۇشۇنداق دېدى دېگەن قارىتا باشقا گەپ يوق. بىراق بۈگۈن ئۇكرائىناغا ياۋروپا ئىتتىپاقى ئاشۇنداق مۇئامىلە قىلدى. مولداۋىيەمۇ ئىچىدە، گرۇزىيە بۇنىڭغا نامزات بولۇپ كىردى، ۋەتەندىشىم. بۇ ئىش، مەسىلەن، ھازىرغىچە ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى توغرىسىدا ھېچقانداق ئىپادە بىلدۈرمەي، ئىپادە بىلدۈرسىمۇ مۇجمەل بولۇۋېلىپ، ئاستىرېتتا روسىيەنى قوللاپ كېلىۋاتقان جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا ھازىر چەتتە تۇر. ئەمدى سەن ئارىلىشىدىغان ئورۇن قالمىدى دېگەن گەپ بولدى. يەنە بىر خەۋەردە يەنە نېمە دېيىلدى دېسىڭىز، بۇ يەردە قاراڭ، شى جىنپىڭ قاتاردىن چىقىرىپ ئېتىلدى. روسىيە ئۇكرائىنا سۆھبەت باشلايدىغان ۋاقىت يېتىپ كەلدى. بۈگۈن قاچان بۇ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاشنى ئىلتىماس قىلدى. ئۈمىد ساداسى، 12-ئاينىڭ 15-كۈنى. دېمەك، ئامېرىكا بىلەن روسىيە مۇشۇ، بۇنىڭ ئاساسلانغانى مۇشۇ خەۋەرگە، روسىيە ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى ياخشىلايدىغانلىقىنى ئۈمىد قىلدى دەيدۇ. تۈنۈگۈنلەردىن ھازىر ئۇكرائىنا، ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىنا مەسىلىسى يۇقىرىقىدا قارارنى ئالغان مۇشۇنداق بىر پەيتتە يەنە يېڭىدىن كەلگەن بۇ خەۋەر، ئۇكرائىنا روسىيە ئوتتۇرىسىدا سۆھبەت باشلىنىدۇ دەيدۇ. ئەمدى بۇلارنى يىغىپ كەلگەن ۋاقىتتا نېمىگە مەركەزلىشىدۇ، ۋەتەنداش؟ مەسىلەن، دونباس دەيمىز، ئۇكرائىنانىڭ شەرقىي تەرىپى دەيمىز. مۇشۇ رايونلاردا بېسىۋېلىنغان زېمىنلار، روسىيە تەرىپىدىن بېسىۋېلىنغان زېمىنلارنى قانداق قىلىش كېرەك؟ روسىيە چىرايلىقچە قايتۇرۇش كېرەك. بۇ ئەزەلدىن ئامېرىكىنىڭ مەيدانى بولۇپ كەلدى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەم زېلېنسكىي، پىرېزىدېنت زېلېنسكىينىڭ مەيدانى بولۇپ كەلدى بۇ تەلەپ. سەن چىقسام، مەن زېمىننى كېسىپ بېرىش، زېمىندىن ئايرىلىش بەدىلىگە تىنچلىق ئۈچۈن كۈرەش قىلمايمەن. بۇ زېلېنسكىينىڭ، ئۇكرائىنلارنىڭ پىكرىغۇ. ئەمدى بۈگۈن چېگرا تۇرۇپتۇ، ۋلادىمىر پۇتىن بۇنىڭغا قانداق ئىپادە بىلدۈرىدۇ؟ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشكە ئۇ تېخى گەپ يوق. ئەمدى روسىيە، مەسىلەن، ئۇكرائىنا، روسىيە سۆھبىتى باشلانسا، نېمە ئاساستا باشلىنىدۇ؟ روسىيە بۇ رايوندىن چېكىنەمدۇ؟ بېسىۋالغان زېمىنلاردىن چىقىپ كېتەمدۇ؟ بۇ ئەمدى ئالدىمىزدىكى ئىش. بىراق بۈگۈن سىزگە بېرىلىدىغان يېڭىلىق دېگەن گەپ، شۇ ئارىلىقتا بىر گەپلەرمۇ ئوتتۇرىغا چىققان ئىدى، پىشمىغان گەپلەر. نېمە دېيىلگەن دېسىڭىز، ئۇكرائىنانىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىش ۋاقىت تېخى بالدۇر. بۇنىڭ ئۈچۈن ئۇزۇن ۋاقىت كېتىدۇ دېگەن گەپلەرمۇ چىققانتى. شۇ گەپلەرنىڭ تېخى پىيالىنىڭ گەردى سوۋۇماي تۇرۇپ، پىيالىدىكى چاي سوۋۇماي تۇرۇپلا بۈگۈن ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىنانى ياۋروپا ئىتتىپاقىغا ئېلىپ كىرىدىغان بولدى. بۇنى تەگى-تەكتىنى سۈرۈشتۈرۈپ كەلسەك، ئەمدى ھازىر ئۇرۇش مەيدانىدا ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت قانچىلىك غەلىبە قىلدى، قانچىلىك مەغلۇپ بولدى، بۇنىسى بىزگە نامەلۇم. بىراق ئۇنىڭ ئىستراتېگىيەلىك دۆلەت سىياسىتى مۇشۇ دەقىقىدە ياۋروپادا مەغلۇپ بولدى، ۋەتەنداش. دېمەك، سەن ئۇرۇش باشلىغاندا ئۇكرائىنا ناتوغا كىرمەيدۇ. ناتو مېنىڭ بوسۇغامغا كەلمەيدۇ. ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرمەيدۇ. ياۋروپا ئىتتىپاقى مېنىڭ بوسۇغامغا كەلمەسلىكى كېرەك دەپ ئۇرۇش باشلىغانتىڭ. بۈگۈن ياۋروپا ئىتتىپاقى بۇ قارارنى ئېلان قىلدى. دېمەك، سەن بىرىنچى قەدەمدە مەغلۇپ بولدۇڭ دېگەن گەپ. ئەمدىلىكتە بۇنىڭ بىلەن سۈرۈشتۈرسەك، مۇشۇ مەغلۇبىيەتنىڭ ئاساسى بىلەن ياكى مۇشۇ مەغلۇبىيەتنىڭ بۈگۈنكى ھالىتى بىلەن يىراقراق قەدەم تاشلىسىڭىز، ئۇكرائىنا زېمىنىدىن سەن تاجاۋۇز قىلىپ بېسىۋالغان زېمىندىن چىقىپ كېتىشىڭ كېرەك. شۇ ۋاقتىدا ئۇكرائىنا روسىيە سۆھبىتى باشلىنامدۇ دەپ سوئال قويسىڭىز بولىدۇ. ياۋروپا ئىتتىپاقى قارار قىلدى. ئەمدىلىكتە كېلىپ، روسىيە ئۇكرائىنا سۆھبىتى باشلىنىدىغان ۋاقىت كەلدى دەپ خەۋەر قىپتۇ ئۈمىد ساداسى. ۋەتەنداش، ئەمدى بۇنىڭدا روسىيەنىڭ ئېرىگەن تەرىپى قايسى دېسىڭىز، مەن ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلايمەن. بۇمۇ قالتىس ياخشى باشلىنىش بولىدۇ، ۋەتەندىشىم. ئاجايىپ ئېسىل باشلىنىش. ئۇرۇش ئاخىرلىشىدىغانلا بولسا، ئۇكرائىنا روسىيە ئۇرۇشى ئاخىرلىشىدىغان بولسا، بۇ ناھايىتى ياخشى باشلىنىش بولىدۇ. باشتا بىر مەيداننى، ئانىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى، مەسىلەن، تەيۋەندىكى سايلام توغرىسىدا، جۇڭگونىڭ تەيۋەندە ئۆتكۈزۈلىدىغان سايلامغا ئارىلىشىشىغا زەربە بېرىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى تەشەببۇسكارلىق بىلەن ھۇجۇم قىلىپ، جۇڭگولۇقلارغا شۇنداق دېدى: بىر ئادەم 1 مىليارد 400 مىليون ئادەمنىڭ تاللاش يولىنى بەلگىلىمەسلىكى كېرەك. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، يەنە بىر ئايدىن كېيىن تەيۋەندە 2024-يىللىق پىرېزىدېنت سايلىمى ئۆتكۈزۈلىدۇ. تاشقىرى دۇنيا جۇڭگو سايلامغا بېسىم ئىشلىتىدۇ، ئارىلىشىدۇ دەيدىغان ئەنسىرەش چوڭقۇرلاپ كەتتى. جۇڭگونىڭ تەيۋەندىكى سايلامغا ئارىلىشىشتىن قانداق ساقلىنىش كېرەك؟ ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا تەيۋەن بىلەن بىر سەپتە تۇرۇپ، جۇڭگونىڭ بېسىمىغا قارشى تۇرۇپلا قالماي، يەنە تەشەببۇسكارلىق بىلەن جۇڭگو خەلقىگە شۇنداق دەيدۇكى، بىر ئادەم 1 مىلياردتىن ئارتۇق ئادەمنىڭ تەقدىرىنى بەلگىلىمەسلىكى كېرەك ياكى ئۇلارنىڭ تۇرمۇشتىكى تاللاش يولىنى بەلگىلىمەسلىكى كېرەك. بۇ ئەمدى بىۋاسىتە رەئىس شى جىنپىڭغا قارىتىلىدىغۇ. سەن بىر ئادەم 1 مىليارد ئادەمنىڭ تەقدىرىنى ياكى ئۇنىڭ تۇرمۇش تاللاش يولىنى تاللامسەن؟ ئەنە بۇ يەردىكى بىر ئۆزگىچىلىك نېمە؟ ئالدىمىزدا ئۆتۈپ كەتكەن نەچچە قېتىملىق سايلاملاردا ئامېرىكا دۆلەت مەجلىسى بۇ دەرىجىدە ئاشكارا ھالدا جۇڭگو تەيۋەن سايلىمىغا ئارىلىشىدۇ، بىز تەيۋەن بىلەن بىر تەرەپ تۇرۇپ بۇنىڭغا قارشى تۇرىمىز دەيدىغان گەپنى قىلمىغان ئىدى، ۋەتەنداش. بىز مۇشۇ يەردە شاھىت بولۇپ كەلدۇق، تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلاملارغا. ئامېرىكا شۇنداق گەپ قىلمىغانىدى، بۇ قېتىم ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى يۇقىرىقىدەك ئىپادە بىلدۈردى دەيمىز، ۋەتەندىشىم. ئەمدى باشتا سىزگە يەتكۈزگەن بىر ئابزاس ۋەزىيەت توغرىسىدا سۆزۈم بارتى، ئۇنتۇپ قاپتىمەن. بۇنى سىزگە يەتكۈزۈۋېتەي. مەن كېيىندىن باشلاپتىمەن-دە، بېشىغا قارىمايلا. بۇ نېمە دېسىڭىز، مۇنداق بىر ئابزاس. ئەلۋەتتە، سىز بىلىسىز، ھالقىلىق پەيتلەر پروگراممىسى جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئىچكى پەردىسى. ئامېرىكا بىر بۇيرۇق چۈشۈرىدىغانلا بولسا، پۈتۈن ئاسىيا ھەرىكەتكە كېلىدۇ. شى جىنپىڭنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا يول قويمايدۇ. جۇڭگونى ئوپېراتسىيە قىلىپ باقساق، قىزىل تەمىنلەش لىنىيەسى، تەيۋەننىڭ پەن-تېخنىكا ساھەسىنى ئۆز ئالدىغا ئىگىلەش مەسىلىسى. جۇڭگونىڭ پۈتۈن مەقسىتى مانا مۇشۇدىن ئىبارەت، دېدى ۋىدېئو فىلىم ھالقىلىق پەيتلەر 12-ئاينىڭ 15-كۈنى. ما جۈملىگە قاراڭ، ھە؟ جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئىچكى پەردىسى، ئامېرىكا بىر بۇيرۇق چۈشۈرىدىغانلا بولسا، پۈتۈن ئاسىيا ھەرىكەتكە كېلىدۇ. ھازىر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، كىشىلىك ھوقۇق، جازا لاگېرى، ئۇيغۇر قىرغىنچىلىقى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆزىدىن مۇشۇ يەرگە كەلدۇق، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى بىر ئېغىز گەپلا قىلىپ، چىقىپ كەت شىنجاڭدىن، چىقىپ كەت مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن دېسە، خىتاي ھازىر چىقىپ كېتىدۇ. بۇنىڭ خۇلاسىسىنى چىقىرىپ بېرەيما؟ ئۇيغۇرنىڭ بۈيۈك شائىرى، مۇتەپەككۇرى مەرھۇم تېيىپجان ئېلىيېۋ، پەخىرلەنمە، كېيىنكى ئەۋلاد، بۇ تارىخنىڭ بېشىدا بىز بار، دېگەنىدى. مەرھۇم شائىر تېيىپجان ئېلىيېۋ شۇنداق دەپ يازغانىدى. مەن بۇنىڭغا سەللا بىر جۈملە قوشىدىغان بولسام، تارىخنىڭ بېشىدا، بولۇپمۇ 20-ئەسىر تارىخىنىڭ بېشىدا ئامېرىكىدەك بۈيۈك دۆلەت بار، ۋەتەنداش. 1940-يىللاردا ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ قەلىمى بىلەن، نېمە، ئامېرىكا ئارمىيەسىنىڭ كۈچى بىلەن ئاخىرلاشتى. بۇ تارىخ ئامېرىكا دىپلوماتلىرىنىڭ قەلىمى بىلەن يېزىلدى، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ ئۇيغۇرىستان، ئۇيغۇر مەسىلىسى 40-يىللاردا ئامېرىكا قوشما شتاتلىرى تاشقى سىياسىتىنىڭ مەركىزىدە. بۇ دېمەكچىمەنكى، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا غەلىبە قازىنىشنىڭ مەركىزىدە. ياپونىيەنى مەغلۇپ قىلىشنىڭ مەركىزىدە تۇراتتى، ۋەتەندىشىم. تېخى بۇنى ئېچىق سۆزلىمىدۇق، ئاللا خالىسا پەيتى كېلە. ئوچۇقىداپ سۆزلەيمىز، مەركىزىدە تۇراتتى، شۇڭا مەن دەيمەن ھازىر، ما يەرگە ما سۆزگە سۆز كېلىپ قاپتۇ. نەچچە كۈندىن بېرى مەن شۇنى دېيىشىم كېرەك ئىدى. لېكىن نېمىنى ساقلىدىم بىلمەيمەن. بۈگۈن بۇ جۈملە ئۆزى كەپتۇ. مانا نېمە دەيدۇ؟ جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئىچكى پەردىسى. بۇ يەردە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى، 37 يىللىق مۇناسىۋىتى، 85 يىللىق مۇناسىۋىتى، گومىنداڭ ئامېرىكا مۇناسىۋىتى، گۇڭچەنداڭ ئامېرىكا مۇناسىۋىتى، ھەممىنى يىغىپ كەلسىڭىز، بۇ يەردە بۈگۈن ھالقىلىق پەيتلەر نېمە دەپتۇ؟ جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ ئىچكى پەردىسى. نۇرغۇن پەردە بار، بۇ يەردە ئېچىلمىغان تېخى، ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە نۇرغۇن پەردە بار، ۋەتەن. ئامېرىكا بىر بۇيرۇق چۈشۈرىدىغانلا بولسا، پۈتۈن ئاسىيا ھەرىكەتكە كېلىدۇ. شى جىنپىڭنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا يول قويۇلمايدۇ. مەن شۇڭا بۈگۈن قوشۇپ دېدىمكى، ئامېرىكا بىر بۇيرۇق چۈشۈرىدىغانلا بولسا، بىر ئېغىز گەپ قىلىدىغانلا بولسا، چىقىپ كەت ئۇيغۇرىستاندىن دېسە، خىتاي ھازىر چىقىپ كېتىدۇ. سىز ياق دېيەلەمسىز ھە؟ ياق دېمەڭ، ۋەتەنداش. ھاياتلىقنىڭ قۇرۇلمىسى شۇ، تارىخنىڭ قۇرۇلمىسى شۇ، بۈگۈنكى جەڭ ۋە جېدەلنىڭ قۇرۇلمىسى شۇ. پەقەت ئامېرىكىنىڭ بىر ئېغىز، بىر جۈملە سۆزى بىلەن جۇڭگو مەۋجۇت بولۇپ كەلدى 80 يىل. بۈگۈن ئەمدى ئامېرىكا شۇنداق دېسە، ھازىرلا چىقىپ كېتىدۇ. ئۇيغۇرىستاندىن خىتاي ھازىرلا چىقىپ كېتىدۇ. گەپ نېمىشقا دېمەيدۇ دېگەن گەپ. ئامېرىكا نېمىشقا شۇنداق بېسىم ئىشلەتمەيدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. گەپنىڭ مەنىسى، تۈنۈگۈن رادىيودا ئادرىيان زېننېس دەپتىغۇ، پىرېزىدېنت جو بايدېن سىياسەتنى ناھايىتى ياخشى يۈرگۈزدى، لېكىن ھازىرغىچە ئۇيغۇر مەسىلىسىدە بىز ئوچۇق بىر نەتىجە كۆرمىدۇق، دەپتۇ ئادرىيان زېننېس. شۇنداق گەپ. مەن بۈگۈن شۇلارغا ئاساسلىنىپ دېدىمكى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇيغۇرىستاننى چىقىپ كەت، جۇڭگو سەن چىقىپ كەت، بۇ مۇستەملىكە دەپ بولدۇققۇ، 11-ئاينىڭ 24-كۈنى چىقىپ كەت. بۇ يەر ئۇيغۇرنىڭ زېمىنى، بىر ئېغىز گەپ. مانا بۇنى مەندىن بۇرۇن تۈنۈگۈن دەپتۇ، ھالقىلىق پەيتلەر. ئامېرىكا بىر بۇيرۇق چۈشۈرىدىغانلا بولسا، پۈتۈن ئاسىيا ھەرىكەتكە كېلىدۇ. شى جىنپىڭنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىغا يول قويۇلمايدۇ. تارىخ مانا مۇشۇ. بۈگۈن يەنە ئوچۇقلاپ سۆزلىيەلمىدىم، ۋەتەنداش. جاھاننىڭ ئىشلىرى تەس ئىش. يەنى ئاستا-ئاستا، ئاستا-ئاستا كېلىمىز، ۋەتەنداش.